حيدرآباد جون هوائون درگاهه شاهه بخاري جي نگري جو بهترين ليکڪ ڀاء فقير غلام سرور شورو پنهنجي زندگي جي باري ۾ پنهنجا احساس لکي ٿو. ها راجا ڀاء! زندگي ڪڏهن ڪڏهن هزارين خوشيون کڻي ايندي آهي ته ڪڏهن ڪڏهن هزارين غم ڏئي ويندي آهي. ها مگر زندگي پوء به گذرندي رهي ٿي. اسان به اڄ سوچيو ته. پين ۽ پنو کڻي پنهنجي زندگيء بابت ڪجهه لکجي. ڪجهه انهن محبوبن تي لکجي، جيڪي اڌ راهه ۾ رولي ڇڏي ويا، جن سان بي پناهه چاهتون هيون، محبتون هيون، جن سان گڏ جيئڻ ۽ مرڻ جا وچن ۽ واعدا هيا. ڇو ڀلا هو پيار کي سمجهي نٿو، اکين جي اظهار کي سمجهي نٿو. ڇو ڀلا هو پيار کي سمجهي نٿو، اکين جي اظهار کي سمجهي نٿو. ڪيئن ڀلا هن کي کولي چوان، انڪار ۾ اقرار کي سمجهي نٿو. هن وڇايون دل جون پاڙون سڀئي، چاهتن جي ڄار کي سمجهي نٿو. جي ملڻ پنهنجو نه ٿيو ته ڇا ٿيو؟ جي ملڻ پنهنجو نه ٿيو ته ڇا ٿيو؟ جيت کي هو هار کي سمجهي نٿو. منهنجي ٽهڪن ۾ سڀئي صدما هيا. روڄ راڙو ۽ پار کي سمجهي نٿو. ڇو ڀلا هو پيار کي سمجهي نٿو؟ اکين جي اظهار کي سمجهي نٿو. ها منهنجا پيارا پرين! دل ۾ الائي ته ڪيتريون ڳالهيون آهن پر تنهنجي جدائي جيئري توکان جدا ڪري ڇڏيو آ. خبر ناهي ته تون دل پلي وئين يا دنيا جي چوڻ تي منهن مٽي وئين يا بي وفا ٿي وئين پر هي فقير غلام سرور شورو اڄ به تنهنجي راهه نهاري ٿو توکي ساري ٿو. درگاهه شاهه بخاريء تي دعائون گهري ٿو ته من وري تو محبوب سان ميلو ٿي پوي پر خبر ناهي ته ڇو تو اهي پيار وساري ڇڏيا تو اهي محبتون وساري ڇڏيون. توکي ياد هوندو ته تو وچن ۽ واعدا ڪيا ها، درگاهه شاهه بخاريء جا قسم کنيا ها ته زندگي ۾ ڀلي ڪهڙا به ڏکيا موڙ اچن پر تنهنجو ساٿ ڪونه ڇڏيندس. اڄ تون ساٿ ڇڏي وئين پر اسين وري به توسان نڀايون پيا. ڪنهن شاعر ڪيڏو نه سچ چيو آ ته. حياتي ۾ ڏاڍا ڏکيا موڙ آيا مگر توڙ توسان نڀائي اچون پيا. حياتي ۾ ڏاڍا ڏکيا موڙ آيا مگر توڙ توسان نڀائي اچون پيا. صنم شرط ماڻهن گهڻا ئي لڳايا مگر توڙ توسان نڀائي اچون پيا. صبر به رکون ٿا ذهن به رکون ٿا محبت ملهائڻ جو فن به رکون ٿا. صبر به رکون ٿا، ذهن به رکون ٿا، محبت ملهائڻ جو فن به رکون ٿا. دلي درد دوکا زماني رسايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. هوا ٿي هلياسين ۽ گل ٿي جياسين، محبت جي منزل تي پهچي وياسين. ڪيڏا ڏس ته قسمت ڪشالا ڪرايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. لکڻ عشق آهي، لڇڻ عشق آهي، رڻن جو ٿي راهي رلڻ عشق آهي. لڪي لڙڪ پاڻي دنيا کان لڪايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. ٿرن ۽ برن ۾ لڇاسين لڪن ۾. ڌڏي دل نه هرگز دغا جي ڌڪن ۾، پرين پانڌ ڳوڙهن سڄا ڳل پسايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. نظارن عاشق بهارن جا عاشق، اسين تنهنجي نيڻن نهارن جا عاشق، وڇوڙن ڪي واڄٽ اندر ۾ وڄايا، مگر توڙ توسان نڀائي اچون پيا. ها منهنجا پيارا پرين، زماني ۾ الائي ته ڪيترا ڏکيا موڙ آيا، مگر هي فقير غلام سرور شورو ڪڏهن به پوئتي نه هٽيو، هميشه توسان ساٿ نڀايو آ، پر اڄ تون دنيا جي چوڻ تي يا بيوفا ٿي وئين، مگر اڄ تون منهن مٽي ويو آهين، توکي ناهي خبر. ته ناتو ۽ رشتو رکبو آهي ته نڀائبو آهي. ائين اڌ راهه ۾ ڪنهن کي رولي ڇڏڻ مناسب ته نه هو توکي. هي فقير غلام سرور شورو اڄ به تنهنجي راهه نهاري ٿو، توکي ساري ٿو ۽ تنهنجو. محبت لاء هزارين دعائون ڏئي ٿو. اهو چئي ته سڄڻ تنهنجي سڪ ۾ جيئن تران تيئن تار. سڄڻ تنهنجي سڪ ۾ جيئن تران تيئن تار، تون ئي رهين روح ۾ تون ئي اکڙين ٺار، پرين تنهنجي پار، واجهائيندي ورهيه ٿيا. تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ. تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ. تو سوا زندگي تو سوا زندگي ڄڻ مون تي بار آ. تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ. تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ. تو سوا.